مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، ناشرکاری خطہ ءِ واستہ خطرہ ءِ، جعفر ایکسپریس ارش ءَ بازیں ملکانی ہوار بوگ ءِ ٹھوس شواہد موجود اَنت، بلوچستان ریاستی ناشرکاری ءِ ٹھوس ثبوت موجود اَنت، افغانستان ءِ امن سرجمیں خطہ ءِ مفاد ءَ اِنت، پاکستان وتی درستیں ہمساہگیں ملک ءَ گوں معمول ءِ ردا مستحکم سیادی لوٹیت، تنازعات ءُ کشیدگی ءِ جاہ ءَ مذاکرات ءُ سفارتکاری ءِ سرا یقین ایر کنت۔ چینی صدر شی جن پنگ ءَ گوشتگ، نوکیں خطرات ءُ چیلنج ءِ گیشی بوگ ءَ اِنت، ایشی ءِ واستہ گلوبل گورننس انیشیٹیو ءِ تجویز پیش کنیں۔ دنیا ءِ انتشار یک نوکیں دورے ءُ بدلی ءَ چہ گوزگ ءَ اِنت، ما لوٹیں منصفانہ ءُ میان استمانی حاکمی نظام بہ بیت۔ I S P R ءِ ردا آرمی ءِ Mi-17 ہیلی کاپٹر ہردور کوچگ ءِ نزیک ویل ءِ آماچ بوتگ۔ I S P R ءِ ردا ہیلی کاپٹر ویل سہب ءِ 10 بجے نزیک پیش اتکگ۔ ہیلی کاپٹر معمول ءِ تربیتی پرواز ءِ سرا بوتگ۔ ہیلی کاپٹر ویل ءَ دو میجر ءَ ہوار پنچ اہلکار شہید بیتگ اَنت۔ بلوچستان ءِ مزن دگانی سرا 31 اگست سال 2025 ءَ 44 ٹریفک ویل پیش اتکگ، چرشی ءِ سبب ءَ 77 مردم ٹپی ہم بوتگ۔ رپورٹ ءِ ردا درستاں گیش ویل ژوب ءُ خضدار ءِ مزن دگانی سرا پیش اتکگ، خضدار ءَ 11 ءُ ژوب ءَ 10 ٹریفک ویل بوتگ اَنت۔ کسان اتحاد ءِ چیئرمین خالد حسین بات ءُ اے دگہ راہشوناں پریس کانفرنس ءَ تران کنان ءَ گوشتگ، پاکستان ءِ ترندیں ہور ءُ ہندوستان ءِ نیمگ ءَ آبی جارحیت ءِ دیمپانی، چریشی ءِ سبب ءَ دہکان کاراں مزنیں کساس ءَ تاوان دیگ ءَ اِنت۔ دہکان کار پیسر ءَ چہ کشارانی مناسب ریٹ نہ رسگ ءَ اِنت۔ ہار ءَ گیش تباہی آورتگ۔ نصیر آباد بلوچستان ءِ دومی نمبر ءُ مستریں مویشی منڈی موجود اِنت، بلے مویشی منڈی ءَ آسراتی نہ بوگ ءِ سبب ءَ بیپار ءُ سوداگر دوئیں جنجالانی آماچ اَنت۔ بیپاریانی گوشگ اِنت، اے بلوچستان ءِ دومی مستریں مویشی منڈی، بلے آسراتی نہ بوگ ءِ سبب ءَ ما پریشان ایں۔ بلوچستان ءِ ہشک ءُ گرمیں دمگ ءَ گرمی ءِ زور گیش بوگ ءِ ہمراہی ءَ زردوکی گودر ہم مزنیں کساس ءَ ردوم زیراں۔ بازیں دمگ ءَ ایشی ءَ گودر ءُ بازیں دمگاں گوبز ءُ ککر گوشاں۔ اے مردماں ہما جاہ ءَ ورنت، آ جاہ دمان ءَ گوات کپیت۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ چہ یونیسیف پاکستان ءِ کنٹری ریپریزنٹیٹیو ءَ گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ بلوچستان ءَ پولیو، روٹین ایمونائزیشن، تعلیم ءُ جان سلامتی ءِ پڑ ءَ تفصیلی تبادلہ ہیال کنگ بیتگ۔ گند ءُ نند ءَ فلاح عامہ ءِ گامگیج ءِ مؤثر جوڑ کنگ ءِ واستہ باہمی رابطہ کار گیش جوڑ کنگ ءِ سرا گپ بوتگ۔ سروزیر بلوچستان ءَ گوشتگ کہ حکومت جان سلامتی، وانگ ءُ زانگ ءِ پڑ ءَ مزنیں پیمانہ ءِ سرا اصلاحات آرگ ءَ اِنت۔ نوابشاہ ءِ میتگ حسن جمالی گرلز اسکول بنکی آسراتی ءَ چہ زبہر، اسکول ءَ آپ، لین، صفائی ءَ ہوار دگہ ہچ وڑیں آسراتی نیست۔ چریشی ءِ سبب ءَ جنکیں نودربراں وانگ ءُ دربرگ ءَ جنجال پیش آہگ ءَ اِنت۔ کوٹلو داسو سنگ ءُ آئی ءِ کش گوراں ہار ءَ جتگ ءُ شتگ، بلے سداں ایکڑ کشار ہار ءَ تباہ بوتگ اَنت۔ پنچ روچ ءَ چاریں نیمگ ءَ 12 فٹ آپ اوشتاتگ، اے میان ءَ بازیں مردم اسرمند بوتگ اَنت۔ مزنیں کساس ءَ مہلوک ءَ لڈ ءُ بار ہم کتگ۔ دریائے راوی ءِ آپ ءِ سطح یکشل ءَ برز بیان اِنت، وہد ءَ ماڑی پتن ءِ دمگ ءَ 1 لکھ کیوسک ہار گوزگ ءَ اِنت۔ ہار ءِ سبب ءَ ہزاراں ایکڑ ءِ سرا تیاریں کشار آپ ءَ برتگ اَنت۔ آپ ءِ سطح برز بوگ ءِ سبب ءَ نو یونین کونسل ءِ 20 کوچگ اسرمند اَنت۔ سروزیر سندھ مراد علی شاہ ءَ گوشتگ، ما ملکی سطح ءِ سرا موسمیاتی بدلی ءَ چہ رکگ ءِ واستہ پالیسی جوڑ کنیں، انسانی جان بچینگ ءِ واستہ ہمک گامگیج زوریں۔ ایشی ءَ پد مال ءُ مڈی رکینگ ءِ کوشش کنیں، مارا اے چارگی وہد ءَ چہ پیسر چکس آپ کیت، 8 ءَ بگر 11 لکھ کیوسک آپ سندھ ءَ داخل بیت کنت۔ جنوبی کے پی کے ضلع ٹانک ءَ نوکیں پولیو کیس دیما اتکگ۔ نیشنل ایمرجنسی آپریشن سینٹر ءِ ردا قومی ادارہ صحت ءِ تہا قائم پولیو لیبارٹری ءِ شنگ کتگیں رپورٹ ءِ تہا گوشگ بوتگ، پولیو چہ اثرمندیں چک ءِ عمر 20 ماہ انت۔ پاکستان ہم دنیا ءِ 25می ملک ءَ ہوار انت کہ آ امریکہ ءِ نیمگ ءَ چہ ٹیرف ءِ تہا گیشی ءَ پد عارضی وڑاں امریکہ ءِ ڈاک ءُ پارسل ترسیل معطل کتگ۔ بنشون ءِ ردا انوگیں جاورھال درگت ءَ پاکستان پوسٹ ءَ امریکہ ءِ واستہ بک کتگیں ڈاک دیم دیگ بند کتگ۔ سروزیر کے پی کے علی امین گنڈا پور ءَ ہار ءَ چہ اثرمندانی واستہ معاوضہانی ادائیگی بحالی ءِ عمل تیز کنگ ءِ کڈنی داتگ۔ سروزیر کے پی کے علی امین گنڈا پور ءِ سروکی ءَ ہار ءَ اثرمندیں ضلعانی حوالہ ءَ چہ ویڈیو لنک دیوان بوتگ۔ دیوان ءِ تہا ہور ءُ ہار ءَ اثرمندیں دمگانی واستہ ریلیف، بحالی ءِ کارانی سرا پیش رفت ءِ جائزہ زیرگ بیتگ۔ دیوان ءِ تہا بریفنگ ءَ گوشگ بوتگ، انوگیں ہارانی تہا 411 مردم بیران بیتگ۔ بانی پی ٹی I ءِ گوار حلیمہ خان ءَ گوشتگ، منی بچ ءِ دزگیر کنگ ءَ چہ بانی پی ٹی I ءِ سرا پریشر ایر کنگ لوٹاں۔ لاہور ءِ انسداد ناشرکاری آمید گس ءِ ڈنا میڈیا ءَ چہ گپ کنان ءَ آئی ءَ گوشتگ، شیر شاہ ءِ ضمانت سرا سماعت بوتگ، بلے تفتیشی افسر ءَ ریکارڈ پیش نہ کتگ۔ آئی ءَ پنجاب پولیس ءَ ہم آرڈر انت کہ ریکارڈ پیش مہ کن۔ روسی صدر ولادیمیر پیوٹن ءَ گوشتگ، صدر ٹرمپ ءَ یوکرین ءِ امن ءِ راہ پچ کتگ، روس اے اصول ءِ سرا قائم انت، کجام ہم ملک اے دگہ ملک ءِ تاوان ءِ سرا وتی سلامتی یقینی جوڑ کت نہ کنت۔ مغرب ءِ یوکرین ءَ نیٹو ءَ شامل کنگ ءِ کوشش یوکرین بحران ءِ وجوہات ءَ چہ یکے۔ یوکرین ءِ بحران ءِ بنیادی وجوہات گیش ءُ گیوار کنگ ءُ سیکورٹی توازن قائم کنگ اژدری انت۔ کشمور ءَ دریائے سندھ گڈو بیراج ءَ آپ ءِ سطح یکشل ءَ کمی ریکارڈ بوتگ۔ کنٹرول روم ءِ ردا دریائے سندھ گڈو بیراج ءِ جاہ ءَ جھل ءِ درجہ آر انت۔ چشکہ جاورھال ءِ درگت ءَ سرپدی ہم دیگ بیتگ۔ گڈو بیراج ءَ آپ ءِ آمد 318,229 کیوسک ریکارڈ بوتگ۔ وزیر خزانہ ءِ مشیر خرم شہزاد ءَ گوشتگ، قومی تاریخ ءَ اولی رند ءَ تاریخی اقدام ءِ ردا پاکستان ءَ وھد ءَ چہ پیسر 2600 ارب کلدار ءِ وام ادا کتگ۔ وتی بیان ءَ خرم شہزاد ءَ گوشتگ، 30 جون سال 2025 ءَ وزارت ہزانگ ءَ 500 ارب کلدار ءِ وام وھد ءَ چہ پیسر ادا کتگ، ایوکا 2 ماہ پد 29 اگست سال 2025 ءَ ڈیبٹ مینجمنٹ آفس ءَ 1133 ارب کلدار وام ءِ یک دگہ یادگاری واپسی سرانجام داتگ۔ کراچی ءَ آیوکیں سے روچ ءِ نیام موسم گیش ابر آلود بوگ ءِ گمان انت۔ محکمہ موسمیات ءِ ردا شہر ءَ مروچی منگل ءُ بدھ ءَ موسم وشگوار ءُ وش نود بیت، چوشکہ کراچی ءَ مطلع جزوی ابر آلود بوگ ءِ سبب ءَ سہب ءُ شپ ءَ نود شنزت کنت۔ غزہ ءَ اسرائیلی فوج ءَ یک دگہ فلسطینی صحافی شہید کتگ۔ یک بیان ءَ حکومتی میڈیا آفس ءَ گوشتگ کہ عالمی فیڈریشن آف جرنلسٹ، عرب جرنلسٹ یونین ءُ دنیا ءِ درستیں ملکانی صحافی تنظیم ءَ چہ لوٹ کنیں کہ آ غزہ پٹی ءِ صحافی ءُ میڈیا پروفیشنلز ءِ ہلاپ اے منظم جرائم ءِ مذمت بکناں۔ بلوچستان ءَ درستیں رجسٹرڈ ءُ غیر رجسٹرڈ افغان مہاجرین ءِ رضاکارانہ وڑا واتری ءِ ڈیڈ لائن ہلاس بوتگ۔ بلوچستان انتظامیہ ءِ ردا درستیں صوبہ مروچی ءَ چہ افغان مہاجرین ءِ ہلاپ کریک ڈاؤن ءِ بندات کنگ بیت۔ کاروائی ءَ انتظامیہ، پولیس، لیویز ءُ ایف سی بار زوراں۔ سندھ ہائی کورٹ ءَ گار بیگواہیں شہریانی بازیابی ءِ درگت ءَ کیس گوش دارگ بوتگ۔ پولیس ءَ وتی رپورٹ آمید گس ءَ جم داتگ۔ رپورٹ ءَ گوشگ بوتگ، سپر ہائی وے حد ءُ بند ءَ چہ گار ءُ بیگواہیں شہری شعیب لوگ ءَ واتر رستگ، جبکہ کیماڑی ءَ چہ گار بیگواہ بوتگیں شہری ءِ ہلاپ مقدمہ درج انت، ہما کہ ٹرائل کورٹ ءَ زیر سماعت انت۔ جیکب آباد ءِ دمگ بسم اللہ باغ محلہ ءَ کرنٹ لگگ ءِ سبب ءَ یک پوریاگرے بیران بوتگ۔ اے درگت ءَ پولیس ءِ گوشگ انت، بیران بوتگیں پوریاگر ءِ پجار الطاف جکرانی ءِ نام ءَ چہ بوتگ۔ لوگ ءِ نوکاری ءِ نیام ءَ موٹر ءَ چہ کرنٹ لگگ ءِ سبب ءَ اے ویل پیش اتکگ۔ 1 ستمبر 1965 ءِ تاریخی روچ ءَ وہدے پاک فضائیہ ءَ دژمن غرور ہاک ءَ ہوار کتگ ءُ فضائیہ ءَ برزدستی برجاہ داشتہ۔ پاکستان فضائیہ ءِ راجدپتری سوبمندی مروچیگیں روچ ءَ باز ارزشت داریت۔ جیکب آباد ءَ شیران پور ءِ نزیک ءَ ڈونگاں ناکہ بندی کنان ءَ 8 ءَ چہ گیش مزدا ڈرائیور لٹ ءُ پل کتگاں۔ پولیس ءِ ردا ڈونگاں لٹگ ءَ پد پنچ ڈرائیور آوار جتگ۔ حال رسگ ءِ سرا پولیس ءَ دمگ ءَ ناکہ بندی کتگ، چوشکہ پولیس ءُ ڈونگانی نیام ءَ دو نیمگی تیرگواری بوتگ۔ مقابلہ ءَ پد چار آوار جتگیں ڈرائیور بازیاب کنائینگ بیتگاں۔ جعفر آباد ءِ دمگ ڈیرہ اللہ یار ممل ناکہ ءِ نزیک ءَ ڈی جی پی ڈی ایم اے سیکیورٹی اسکواڈ ءِ گاڑی ءِ ٹائر بس بوگ ءَ چہ گاڑی کڈ ءَ کپتگ۔ ویل ءَ بی سی پولیس ءِ یک اہلکار شہید جبکہ سئے ٹپی، پولیس ءَ لاش ءُ ٹپی ہسپتال ءَ سر کتگاں۔ بھارت ءَ پاکستان ءَ دریائے ستلج ءِ سرا برزیں درجہ ہار ءِ بابت ءَ سرپدی داتگ۔ وزارت آبی وسائل ءِ ردا پاکستان ءَ بھارتی ہائی کمیشن ءَ وزارت آبی وسائل ءَ ستلج ءِ ہار ءِ درگت ءَ سرپدی داتگ۔ برزیں درجہ ہار ءِ خطرہ 1 ستمبر صبح ءِ 8 بج ءَ چہ۔ وزارت آبی وسائل ءِ حکام ءِ گوشگ کہ سیلابی الرٹ متعلقہ ادارہاں ءُ صوبائی حکومت ءَ دیگ بیتگ۔